السلام علیکم۔ اڄ میں تہاکوں قلعہ روہتاس دی سیر کروینداں اور ایندی تاریخ کوں ڄاݨݨ دی کوشش کریندوں۔ اے قلعہ روہتاس the entry gate ہے۔ ایں قلعے بارے تہاکوں مکمل معلومات ایں ویڈیو اچ ݙیندوں۔ ایں قلعے دا فاصلہ لاہور کنے 200 کلومیٹر تے جی ٹی روڈ دینا دے مقام کنے تقریباً 8 کلومیٹر ہے۔ اے قلعہ شیر شاہ سوری تعمیر کروایا ہا۔ اے قلعہ 948 ہجری اچ مکمل تھئے۔ اے قلعہ کوہستان نمک دی سرزمین دے وسط اچ تعمیر کیتا ڳیا ہا۔ ٻدھ تحلہ حضور دی خدمت دا، لکھاں انتارے لنگھ پار۔ غلام فریدا جنہاں اللہ دا نام وسار ݙتا، اروار ڳئے نہ پار۔ ایں قلعے دے ہک طرف نالہ کس، ݙوجھی طرف نالہ گھان تے تریجھی طرف جنگل تے نال گہری کھائیاں موجود ہن۔ شیر شاہ سوری اے قلعہ گکڑوں دے سرکوبی واسطے تعمیر کروایا ہا، کیونکہ او مغلیں کوں جنگ دے وچ امداد ݙیندے ہن۔ جیرھلے اے قلعہ کجھ حد تک تعمیر تھی ڳیا تے شیر شاہ سوری فرمایا ہا کہ اڄ میں گکڑیں دے کنڈھ اچ چھرا مار ݙتم۔ ایں قلعے دے عین سامݨے شیر شاہ سوری دی بݨائی ہوئی جنریلی سڑک گزردی ہئی، جیکوں جی ٹی روڈ وی آکھیا ویندے۔ اے قلعہ ٻنہیں قلعیں کنے ایں واسطے وی منفرد ہے کیونکہ ٻنہیں تمام قلعیاں دے اتے پتلی تے چھوٹی اینٹ دا استعمال کیتا ڳئے، لیکن اے واحد قلعہ روہتاس ہے جیندے اتے ٻہوں وݙے وݙے پتھر لڳائے ڳئن۔ انہیں پتھریں کوں اتنا اچائی دے اتے لڳا ݙیکھ کے عقل دنگ رہ ویندی ہے۔ ہک روایت دے مطابق ایں قلعے کوں بݨاوݨ اچ عام مزدوریں دے علاوہ اتھوں دے روحانی پیر اور اولیاء کرام وی اپݨی روحانی طاقتیں دے نال ایں قلعے کوں بݨاوݨ اچ مدد کیتی ہے۔ اے روایات کجھ ایں حد تک وی سچ تھی سڳدین، کیونکہ ایں قلعے دے ہر مرکزی دروازے دے نال کہیں نہ کہیں بزرگ اولیاء اللہ دی قبر موجود ہے۔ قلعے دا مکمل خرچے دا اندازہ کائنی لایا ونڄ سڳدا، لیکن ہک روایت دے مطابق ایں قلعے دے اتے 34 لکھ 25 ہزار روپے دی خطیر رقم استعمال کیتی ڳئی ہے۔ ایں قلعے دے اتے 3 لکھ مزدوریں بیک وقت کم کیتے اور ایں قلعے کوں تعمیر تھیوݨ اچ 4 سال 7 مہینے تے 21 ݙینہہ دا وقت لڳے۔ ایں قلعے دے ٹوٹل 12 دروازے ہن، جیڑھے جنگی حکمت عملی کوں ݙیکھ کے بݨائے ڳئے ہن۔ اے دروازے فن تعمیر دا ہک اعلیٰ نمونہ ہن۔ ایں قلعے تے ٹوٹل 68 برج، 184 برجیاں، 6881 کنگ، 8556 سیڑھیاں ہن۔ پیار کیتے او دل یار کیتے کرلاوے، تڑپاوے اتے غم کھاوے، آ ݙکھ پاوے، سول نبھاوے، ݙکھ پاوے، سول نبھاوے۔ نہ پایم او ول اٹکل دا، کوئی محرم راز رہوے۔ کیا حال سݨاواں میں دل دا، کوئی محرم راز رہوے۔ اے ہا قلعہ روہتاس دا مختصر تعارف۔ مزید اینجھی ویڈیوز ݙیکھݨ سانگے میݙے فیس بک پیج علی احمد احمدانی کوں فالو کریسو تے نال میݙے YouTube channel Travel with Ali Ahmadani کوں سبسکرائب کریسو تے نال بیل آئیکن تے ضرور پریس کریسو۔ شکریہ۔